مولانا ہدایت الرحمان بلوچ جوڈیشنل لا کپاچی ہوتی بیانہ گشتک کہ دریائے دوز اٹرالرز گوادر زیر تباہ کنگی آزادی دے گی واسطہ منہ زندان بند کنک بتا تاکہ ٹرالرز ہوتی سہولت کارانی و ادارانی ادا بندیا بغیر دس مانجنگا دریائے جاندارانی نسل کشی بکنا دریا وردہ شدلا بکشاں اوشانی لاپا گشوک قسمبی ہائیے گشتک کی دریائے ڈنگانی علاپہ حق دو طریقے الاس نبوک کے جد جہد برجابی حق دو تحریک بلوچستان سروک مولانا ہدایت الرحمان بلوچ گشتک کی دریائے دوز اڈنگ گوادر زرا تباہ کنگے پورا آزادی دے گے واسطہ منی سرا دروگی مقدمات جوڑ کنک بتا منہ بندیق کنک بتا تاکہ ٹرالرز حکمکار بتا زوروگ بیر بلوچا بغیر دس مانجنگا زیرا در احلاس بکنا درے وردہ شد لاب بکشاں وائنی لاپا گشوک قسمبی وائنی کتگیں دورا کی چھیر بباں آئیے گشتک کے زیر ڈنگانی لاپا حق تو تحریک کی جد جہد کدی الاس نبی و اما واد تک زرا چھے ڈنگا پاک نکنا ما دل جم نبیں وش نیوز گوادر